السلام علیکم۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ جی کنا ہنینا زیبا غا نواسہ غاک، اللہ تے برے نمے۔ امر اینو پیشنگانرے، ہراکان بریرے، نن تو حال و حوال آتے تینا ایتبو، امر ننا علاقہ غا بسرے، اللہ ایسہ بس نمے۔ ملک مالو ڈکاسہ کہ ارفینے بھائی، ہرانگان اس پائے خرمائی نا لوپ۔ اینو خبر تما خرمائی نا لوپ اندا ساسول نا دا پارے پارے گڑا ہراڑے کہ۔ بختاور آ کنا ہنینا زیبا غا نواسہ غاک، او بختاور آک نن مالی او بندغ ان۔ نن ہمپ و لڈ کینہ۔ اسہ دے ہرس ننے کہ ارے خرمائی نا لوپ ٹی خلق ءِ مخلوق ءِ عالم ءِ۔ اسہ دے ہروس ننے کہ نن داڑے کفتاری نا کونڈ ٹی ان۔ حیران مریس او باوہ، زندگی نا دا بشخ آکو، دا زندگی نا حصہ ءِ۔ اللہ جوڑ و سلامت کے نمے داسہ، ای کنتو تینا حوال آتے چورے حوال تے ننے نی ڈکس بھاز، داسہ نا کماش آک سنگت آک بریر، اوفتا ارفینہ کہ نی اصل ہرا جاگہ نا سے اس۔ بختاوری پاریٹ نے، نن براہوئی ہمپ و لڈ کروکا بندغ ءِ، ننے جاگہ مفک۔ ہاؤ۔ نن پارین نے اسہ دے کہ ارے ہراڑے کن، اسہ دے ہراڑے کن۔ ماما نا دوئی ہلک۔ ماما السلام علیکم۔ داڑے ماما، داڑے دادے۔ او بابا بخیر اٹ، او چوری کا اللہ۔ بر بر ماما او بر۔ خواجہ کا معاف کے۔ داکا، اوکا ماما تولف۔ داکا، داکا ماما تول۔ داکا۔ آتا، آتا، آتا۔ دا، دا، کنا رحم بابا، دا کا، او بابو کنا اللہ عزت تینے۔ خڑکا۔ نا، ننا ہرم داسہ ہموڑے سر مسنے، شاباس دا نواسہ غاتے۔ جیو۔ ہاں، ننے دوٹی ہلیرہ، ہتیرہ، اگہ ہلتوسہ، ہتوسہ ننے بختاور نن انت کرینہ۔ پین ٹھیک ٹھاک، ماما انت حال جوڑ اس؟ خیریت طبیعت؟ شکر اللہ۔ او بابا کنا جوڑ رے، کماشا خیر ءِ، خوش رے، عالم آ خیر ءِ، ہمسائے تا مخلوق جوڑ ءِ، ہمسائیک نے جوڑو، ہیشو آسک، پرپوکی آسک، پیپلی آسک، گونی آسک، کھبڑی آسک، دا کل مخلوق جوڑ او باوہ۔ اللہ جوڑ سلامت کرو نمے۔ اللہ نا احسان ءِ کرم ءِ، نما دعا کو جی باوہ، اللہ ہدایت کے نمے، اینخو علاقہ ٹی نما بسنن، مال ءِ ایسنن، گڑا دعا کر یا اللہ ہدایت کیس تا۔ ساسول نا بندغ آن وا بندغ خلی۔ یا مال ءِ تہ چاریکی کیرہ یا گڑاس کیرہ۔ او ملک، بختاور۔ نی دا پار کہ کھریا سے اس، شوان سے اس یا بھاگیا سے اس؟ ننا ایلم کو، ننا کوپہ غاکو، ننا جوان انگا دیکو۔ نن چار دے مال ءِ ہنداڑے ایسنن کاپچر کننگ کہ منہ دے آن پد ہنون، ولدا اللہ مالک اسے۔ نن ہمے ماراپ آن برینہ او بابو۔ جی ہو۔ ماراپ آن برینہ او بابو، بس ہمپ لڈ کرسا ایکا پیشنگانن، پدا بسن شوراب، شوراب آن ہنداکا خلسا برغسا۔ منہ وخت ہندا ہنجیرہ نا علاقہ ٹی او خالق آباد خلکنا کھڈا بسن منہ وخت۔ اوکان پدا ولدا ہمپ لڈ کرسا باغبانہ غا بسن۔ اے کاسے رواتا پاسو آ ہمو کنڈان، ہمو خنسہ کہ ارے دا انت پاسہ تہ کہ ارے کاسے رواک ہمے مش ئنا ماس ٹی او۔ ماشاءاللہ۔ ہموڑے مسن منہ وخت۔ اوکان پدا ولدا گڑا ہمودے ہمپین ہمپ و لڈ کرسا۔ داسہ بسن ہندا نما خنسہ غلام آڑی تا علاقہ ٹی پائے ساسول نا مہمان نوازو جوانو بندغ و اللہ ہرمے تا بھلن کے، اللہ عزت تے نمے۔ الاخاک نم انتو؟ الاخاک ہندا باہر ءِ، بگ ءِ۔ ایلو گارم نا منہ دانہ ارے تو ننا جی باوہ ہندا کھر ءِ، بزگل ءِ۔ بزگل اسے، میژگل اسے۔ ارے شکر ءِ، اوخس افس، 400 دانہ بزگل نا ارے تو ننا۔ 800 دانہ بیرہ مرہ نا ارے تو ننا، اللہ جوڑ کے نمے ہندا۔ جوانو خڑ گچینو گشی۔ زوراکو خڑ، زوراکو مر، زوراکو ایبر، زوراکو گھٹور، ہرفس۔ ننے خڑ گشی او ایتی واللہ۔ آ گشی او اسٹ ارٹ ارے وا، ہندا داسہ ہندن دعا کہ کہ سردار بھی پارے نی دیو تا گڑا، الا تا گڑا اسٹ تا چوٹ نے انشاءاللہ۔ خڑ ننے ایتے گشکے۔ حاضر کنا خواجہ خان۔ بہاٹ اے ہونا، بہاٹ۔ اللہ عمر ءِ نے لکھ اس کے، ایہن درک اسٹ اس تا۔ ای داسہ علاقہ نما خوافیوہ اسہ ارا مر دریرے ہرا حساب مسوا۔ داڑے جاگہ مال نے مروف با، جاگہ افک داڑے رکھو علاقہ۔ بس ہندا خاطران امید اس کرین نمے آ ہمسائے نما مسن داسہ نما دوٹی گڑا نن انت پارو۔ برک داسہ بر۔ سانبھیو نے انشاءاللہ۔ اللہ عزت جون نے۔ اللہ سلامت کرو۔ خدا سانبھیو نے، نن سانبھیو نے۔ ہم بے شک، بے شک، انسان انسان نا ہمسائے مریک، امیدا بندغ بریک ایلوڑا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہو بیلی شرح جوان۔ انت ماک نے اٹو؟ الحمدللہ، شکر ءِ، ہشت مارو کنا، گڑاس تا کہ ارے داسہ تعمیل کرینو، ہندا اسکول آتے ٹی ماشترو۔ گڑاس ہندا شہر ٹی پائے داس کرو، نن تینٹ ہمپ و لڈا ہیل کرینن، اوفتے تو ہیلپنہ۔ ہو۔ پین علم اس ارے نے دہنو۔ الحمدللہ، گنج اسے تہ گڑاس تا سوراب، گڑاس ماراپ، گڑاس ہموڑے لشکر ارے، گڑاس تا داڑے بسن نن، گڑاس گورو آ ہنار۔ ہندا خنسہ مٹھا خان غلام ماڑی آسکو، ہموفک ہموڑے ہنانو، اوفتا باہوٹ مسنو۔ گورو آ، گورو آ ہنارے۔ ہمو علم اس آتا کنے ہرفس ہمو ہنانو۔ ارے گورو آ دیر ءِ مٹھا۔ مٹھا غلام ماڑی سے ہموڑے، ہموڑا ہنانو پائے ہمونا باہوٹن۔ مٹھا، ارے مٹھا، بوہیر نا مٹھا۔ ہائی صدقہ، ہائی صدقہ، ظاہر قوم نیام چاہو مٹھو بوہیر نا۔ بالکل۔ بھلو بھائی اسے زمیندار، بھلو زمین۔ او کنا خواجہ دیاسا دا کنے خبر ایتے دا علاقہ ٹی ای بھی مال کاپچر کرینٹ بسنٹ۔ ولے نی پار کہ ارے دا علاقہ ٹی داسہ انت ارے پوسکنو مال کاپچر can, side ئسے آ بشی تے خلین، چنا منا ءِ پان ہمونگی مچہ خوش، خڑک ئسے آ کہ ارے بریر دیر میر ہرفر دیر تین کن۔ مست داسہ دا زمینک فارغ اسو۔ داسہ مشین ہر ڈغار ٹی بور اس خلکونو، ہر ڈغار ٹی بور اس خلکونو۔ آبادی ٹماٹر، خواجہ پیماز، کپاس، ہر گڑا کرینو۔ داسہ مال ئنا خواہوکو جاگہ افک سوائے سے مش تان۔ گورو ٹی کاپچر ارے، گورو ٹی مش بھاز ارے۔ دانگان خضدار آن بسس داڑے آپک پارہ اسہ جاگہ اس دا کھنڈ آ۔ خناٹ تہ جی باوہ، آپک آ ہموکا مسہ چار مر ننا سنگت آک ننکان ہمو مہربانی کریر دزار۔ ہمو علاقہ بئی۔ داسہ بئے مک تے درورو گڑا بئے تے ای کنوٹ جی باوہ بئے امر کرون۔ مالو تینا خیال ءِ کر نا۔ بختاور اللہ خیال ءِ تا کرو ای ہراڑے کننگ کیوہ۔ الحمدللہ پلو اسے ہر گڑاسے تا ہر اونگان گڑاسے ہنگان اسہ کنڈا نن خیال کرون ایلوڑا ہراکا کننگ کیوہ۔ دز تو ارے لیکن خرما ارے افک ہرفی آ تا علاقہ نا بندغ اسے۔ یرہ کنا خیال پائے خرما ارے ہندا کہ کفتاری نا لوپ ٹی۔ امر کرے؟ خرما ارے۔ خرما۔ او ارے یا افک؟ خرما اس پائے گورو ٹی بسنے کنگنے مال اس۔ آ، ہندا یرہ کنا علم اس کبڑی ہمونگی ہنا وا مال ءِ تہ کنپس۔ او مش ئنا یام مال ءِ کاوہ ارفپس راست۔ مال ئنا ارف کہ امر دا علاقہ نما مش ئنا یام ٹی اسہ خلق اس ارے ننا غلام ماڑی سے نا یکہ ءِ۔ ہراڑے کہ؟ شوبڑ پارہ، شوبڑ ٹی۔ شوبڑ ٹی راستی۔ شوبڑ ٹی۔ گڑا ہموڑے پائے کنگنے مال ءِ تہ خرما درے دن کیا ملخ دن کیا نو۔ گڑا کمک ممک اس شاغ تہ گڑا مڑانو تہ مڑانو خرما ءِ توفک کرینو، گڑا مچ مسنے مخلوق۔ بندغ بھاز ارے توفک انجو بندغ آتو بھاز ارے پیشن۔ راست ارے کنتو ہمو روغدار کنا ارے دائسکان روغدار ہچ کپک بابا، سیتیری ارے تو دا ہندنو خرما تے مڑانو لائن کتنو تا۔ ہائی صدقہ، ای ہندا پیرو بندغ اسٹ روغدار it loud تا، او داسہ ہندا شی ءِ تیر it line کپسہ گڑا مگہ۔ امر شکار کریسہ ورنائی ٹی۔ یرہ نہ زوراک، اللہ نا احسان ءِ۔ ہراڑے شکار کریسہ۔ اسل نارہا شکار کریٹہ، نے خبر ءِ اے وخت آ نن بسنہ مال ہیسنہ۔ ای اسٹ پرپکی، کھبڑی، گونی، ہومی آسک، لشکر دا کل بسنہ پیپلی آسک۔ گڑا داڑے مال کاپچر کرینے، داکان ہنانہ بسنہ گورو آ نڑا دڑنگانہ، مولہ اٹ ہنانہ ہمے نو لنگاتا۔ تو نن مال کاپچر کرینہ، او وخت داکا گدرینگانہ بختاور سیداک براتا براک اسرہ۔ گڑا ہرانگی مونے ہڑساسہ سید اس دا مش تیٹی بھلو شکار کرین، اے وختا کہ ارے ولدا او ٹائما او ہنینا بابو کنا دا روغدار الوکہ۔ روغدار اٹ۔ الوکہ روغدار، اوتم پلیتئی نا توفنک اس، مرغنا یاد ءِ؟ مرغنا۔ ہائی زدہ۔ ہموڑے۔ ہرے نا بندغ اسے دا۔ عمر اخس سال مرو ملک؟ مرغنا۔ یار اللہ خبر ءِ، ارمنہ کنا خبر افک، ایہن ہندا کنے خبر ءِ۔ ہاں۔ کہ اسہ وار بنگن کہ ارے کہ ننا ملک ٹی بس پائے ہو یحییٰ خان بادشاہ ءِ، پائے ایوب خان بادشاہ ءِ، پدا پائے بھٹو بادشاہ ءِ، ولدا بنگن پائے ضیاء الحق بادشاہ ءِ، پدا ہنن بادشاہک برسا ہنسا، داسہ ہنن ننا بھی کاٹم ککرونٹ کاریم کپک بختاور۔ ہر شش تو آ داسہ پائے پین بادشاہ سے۔ ہاں، یعنی ہرے نا بندغ اسے بھاز۔ یارہ داسہ ایتم ایم ایل الو۔ مست ئنا دور ہم مرس، داسہ نا دور ہم ارے۔ کنا خواجہ نن تو ایم ایل الو، تعمیل الو، کمل الو، دا اینو نا خیراتی آ پلاس لٹکاک الویسر۔ اے ٹائما ہرانگی ہنانہ خیری آ تینا ہنانہ زرس بورہ ہلکنہ بڈا بسنہ۔ عزت اٹ سر مسنہ، داسہ شاغسہ تا پلاس لٹک ٹی بریسہ کھپتا نیاما شولنگانے وا زرہ کس تا ایسس اراغا سر کرسہ ایتم دہن الوکہ۔ تو بختاور اے وخت ئنا رسم رواج اینو ای خنپرہ اسل۔ داڑے اسہ دیر تولوک۔ اے وخت مہمان نوازی اس، نی بسوسہ ہندا علاقہ ٹی، دا علاقہ نا چار بندغ بنگرہ، یارہ اوتاروس بسنے۔ ہنداکا کل تا مچ مسرہ، بسرہ، نے بخیر کریرہ، خوش آمدی کریرہ، حال حوال کریرہ۔ اوکا پدا ہنداخہ میار اس تا تینے پاریرہ کہ نم خوار مبو، ولے ہندا ہمسائے تکلیف کپیرے۔ دا رسم آک اسر، رواج آک اسر۔ صحیح پائک ماما۔ بالکل، بالکل۔ ہاں، داسہ اینو پگہ پوسکنا ورناک راہ انتا گدرینگ ننے آن بارنگا پیرنگا ءِ خنرہ، مخیرہ، یخ مریرہ۔ او پیر مروفس؟ داسہ اسیکہ وا قسمت او پیر مریر، داسہ او ننے خنرہ لٹ و بندا، داسہ اسیکہ اوفتا وخت ءِ، اللہ حرمتی تا برکت شاغے۔